صبح 4، 3:30 بجے کوئی اگ لائی ہے پٹرول پائی تے۔ اے مکان ساڑے نال بارش ہوئی، سڑی گئی، وائرنگ سڑی گئی ساری۔ اے جیڑا رکشہ اساں پکا اتھا کھلانے سو یا اج خالی کھلتا سی؟ اے گھٹ ودھ اتھا کھلنا سی۔ تے ویسے کتھا کھلانے سو؟ ویسے اندر اوپر گیرج وچ کھلائی چھنا سی۔ تے کسا بندے پر شک ہے نے کونی؟ ظاہر ہے ہن اس لے ویسے تے بانا کوئی غلط بات ہے، اس لے کہنا یہ جی کوئی غلط ہے، کوئی نہ کوئی نشاندہی کری گیا بندہ اپنی، کوئی چھوڑی گیا اپنے۔ تے کوئی سسٹم جو ہے نا۔ کوئی سسٹم چھوڑی گیا جس اگ لائی؟ جی، جی، جی۔ کیا چھوڑی گیا سسٹم؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج جلے آں جی محلہ مستریاں، اتھاں نے کوئی رکشے کی کوئی بندہ راتی اگ لائی گیا۔ کیا معاملہ پیش آیا، ہن اتھے جاساں تے پتہ لگسی۔ اے کیا نے او جیڑا اے رکشے نا معاملہ، اے محلہ مستریاں جی آ؟ ہاں جی، یہ نئی آبادی اس کی آخنے۔ نئی آبادی آخنے؟ ہاں، نئی آبادی۔ تے مستریاں نا محلہ ہی ہے۔ تے مستری ہے سارے۔ وقار پردیسی تساں کی اتھے نی ویڈیو بنائی تے دسی۔ اس تو پہلے کہ وقار پردیسی جیڑے چینل اپر تکنے لے نویں شامل ہوسن، او وقار پردیسی نے چینل لازمی سبسکرائب کرسن، کیاں کہ یہ جیاں اچھیاں اچھیاں اپنے علاقے نیاں ویڈیو وقار پردیسی نے چینل لبھیا کرسن۔ کیا نے بھلوان جی؟ صحیح ہے جی۔ ہن جیڑی جلے آں نئی آبادی، اتھے نی ویڈیو بنائی تساں کی دسنے آں۔ ہاں، چلو جی۔ اج راتیں اس رکشے کی جیڑا ہے چھترو محلہ مستریاں نا، اس کی کوئی اگ لائی گیا۔ پہلے تساں کی دسنے آں رکشے نی جیڑی کنڈیشن ہے نا، اے سارا جیڑا ہے جلی گیا، مطلب اے ہن کسے کھاتے جوگا نہیں رہیا۔ نال مکان نی وائرنگ بھی سڑی گئی۔ وہ مارو جی اپر۔ نال انہاں نے اپر کمرہ آیا، اس کی رکشہ نیچے کھلتا سی، نال اس کی بھی اگ لگی، اپر بجلی نی تار سی، اس کی بھی نقصان کافی ہویا۔ ہن تساں کی پہلے یہ دسنے آں کہ رکشہ جیڑا ہے، یہ مکمل جلی گیا، خالی اس کی نے جیڑے ٹائر ہیں نا، وہ بچے۔ یہ معاملہ ہن پچھنے آں، ساڑے نال دو ٹھیکیدار ہن موجود ہے، جیڑے گھرے نے بندے، تے انہاں کولوں پچھنے آں یہ معاملہ کس طرح پیش آیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اور بھلوان جی، ٹھیک ہو؟ ٹھیک ہاں جی۔ ٹھیکیدار جی، یہ معاملہ جیڑا ہے، کس طرح پیش آیا؟ راتی کوئی 1:30، 2 بجے نے واقعہ یہ ہویا۔ یہ رکشہ اسے جگہ پر کھلتا سی؟ اتھے کھلانا رکشہ، تے کوئی اگ لائی گیا۔ اس نا مطلب کسے پٹرول بائی تے اگ لائی؟ ہاں، تاں ہی اگ لگی نا، تے نال انہاں نے مکان نی وائرنگ بھی سڑی گئی، باری بھی سڑی گئی۔ تے کیا آخنے، کسے بندے پر شک آ کونی؟ پتہ لگسی نا، بہت بڑی زیادتی ہے نا، گل کوئی غیر بندے نہ کرو۔ کیا خیال ہے، چیزاں نا مقصد نہیں، نہیں، بندہ بندے نہ مکائے نا، لیکن چیزاں نقصان کرنے نا کوئی فائدہ یہ ہے گل۔ ہاں۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے جیڑا رکشہ سڑیا، اے تساں نا آیا؟ جی، اے بھتریے نا۔ اچھا، تے معاملہ کس طرح پیش آیا؟ اے کوئی صبح 4، 3:30 بجے کوئی اگ لائی ہے پٹرول پائی تے۔ اے مکان ساڑے نال بارش ہوئی، سڑی گئی، وائرنگ سڑی گئی ساری۔ اے جیڑا رکشہ اساں پکا اتھا کھلانے سو یا اج خالی کھلتا سی؟ اے گھٹ ودھ اتھا کھلنا سی۔ تے ویسے کتھا کھلانے سو؟ ویسے اندر اوپر گیرج وچ کھلائی چھنا سی۔ تے کسا بندے پر شک ہے نے کونی؟ ظاہر ہے ہن اس لے ویسے تے بانا کوئی غلط بات ہے، اس لے کہنا یہ جی کوئی غلط ہے، کوئی نہ کوئی نشاندہی کری گیا بندہ اپنی، کوئی چھوڑی گیا اپنے۔ تے کوئی سسٹم جو ہے نا۔ کوئی سسٹم چھوڑی گیا جس اگ لائی؟ جی، جی، جی۔ کیا چھوڑی گیا سسٹم؟ او جتی چھوڑی گیا۔ جتی او بندہ چھوڑی گیا۔ ہاں۔ تے کوئی پولیس اگے رپورٹ کرائی نے کونی؟ جی، رپورٹ کرانے نے۔ کیا آخنے، او بندہ جیڑا ہے، او جتی چھوڑی گیا۔ رکشہ تکی سکنے ہو، مکمل طور پر جلی گیا۔ خالی جیڑے اس نے ٹائر ہے، او بچے۔ تے اپر انہاں نا نال آئی جانا کمرہ۔ تے اے جیڑا کمرہ ہے نا، اے وی تکی سکنے ہو، نال بجلی نی تار ہے، اے وی سڑی گئی۔ بجلی بند ہوئی گئی۔ تار بھی سڑی گئی۔ اے دسو کہ جیڑی اس تو پچھلی رات سی، اتھے ہی رکشہ سی یا گیرجے کھلے آپس نے؟ اتھے ہی سی۔ تے اے جیڑا اپر کمرہ ہے، اتھا کوئی بندہ ستا سی؟ بالکل ستا ہے، نکا ہوا ہے۔ تے جلے اگ لگی تے تساں کی کہڑا پتہ لگا؟ اگ لگی، جلے دروازے نے اندر اگ گئی نا، اس وقت ہی پتہ لگا۔ جلے دھواں چڑھیا ہوتا ہے۔ اولا مطلب جلے تساں کی پتہ لگا، اولا رکشہ ایک قسم نا مکمل طور پر سڑی گیا سی۔ سڑی گیا سی۔ تے جیڑی ہمت کیتی نہیں، یہ ٹائر بچے مڑی جلے اگ سائی نے۔ کوئی اپر ٹینکیاں آئیاں، کوئی بایا، کوئی تھلے بایا، مطلب اگ بجھائی ہے۔ کیا آخنے، او جیڑا بندہ اگ لایا، او اپنی جتی نشانی نے طور پر چھوڑی گیا۔ نشانی طور پر چھوڑی گیا، ظاہر ہے، شام جتی کتا بندے نوں ملا تے پھر ظاہر ہے۔ نسنے نسنے لئی۔ وہی ہے۔ ہن تساں کی دسنے آں اپر کمرے کی تکنے آں، کمرے نا کتنا نقصان ہویا۔ تکی سکنے ہو جیہڑا کمرے نیاں دروازیاں ہیاں نا، اے جیہڑیاں ہیاں سڑی گئیاں۔ تے نال ہی اے جیہڑا نیچے آ رکشہ کھلتا ہوسی۔ اے جیہڑا سامان جیہڑا سائیڈ نہ کیتا نے، اس نے نیچے سی۔ سارا۔ پہلوان جی، ہور کیا بانے اس حوالے نال تساں؟ بس جی، کہ اگر بندے نال کوئی دشمنی ہوئے تے بندہ بندے نا مکان چیز نقصان کرنا تے اے تے کوئی طریقہ کار نہیں صحیح۔ اے گل ہے۔ ہاں جی۔ چلو جی، انشاءاللہ سزا اپنی بھگتسی جس کیتی ہے۔ ہاں۔ جیہڑیاں دروازیاں ہیاں نا، اے وی قسم نیاں ختم ہوئی گیاں۔ اس کی نکارا آخنے آں، ہوئی گیاں، کیونکہ اے مکمل طور پر جلی گیاں۔ نقصان جیہڑا ہے خالی رکشے نا نہیں ہویا، نال جیہڑا کمرہ آیا اس نا وی نقصان ہویا۔ کمرے تو علاوہ جیہڑیاں بجلی نی تار سی، او وی جلی گئی۔ تے مڑی اپر جیہڑا چھتا ہے نا، اے وی کالا شاہ ہوئی گیا، اے وی نقصان ہویا۔ اے نال باہر اس جگہ پر رکشہ کھلتا ہوسی۔ کیا آخنے ہو، جیہڑا اے واقعہ ہے، سویرے 4 بجے نا پیش آیا؟ 4، 3:30 بجے نا پیش آیا۔ اے شور ہو کہ کسے پٹرول لائی تے؟ پٹرول لائی، اگ لائی۔ اے جیہڑا لمبا نا اپر جی گیا نا۔ ہاں، یکدم لمبا نسا نا، پئی اگ ساڑے۔ جتی کیہڑی جگہ چھوڑی گیا؟ باہر ہی چھوڑی گیا۔ کوئی بندہ ایک دم بھونتلی گیا ہویا نا۔ اگ لگائی تھی۔ ہاں، اے راجی ملو کول۔ پہلوان جی، تساں نی گل ہے، جے بندے نی دشمنی ہے، او بندے نال کڈھے، لیکن چیزاں نقصان نہ کرے۔ نہ، نہ، چیزاں نقصان کیا ہے، اے کوئی طریقہ کار نہیں۔ چلو، جس نال دشمنی ہے، مکاؤ۔ بندے نال بندہ مکائے، لیکن چیز نقصان کسے نہیں کرنا، شودی گل ہے۔ اے رکشہ کتنی قیمت نا سی؟ یہ اس نکی شرجیل آنا سی، میں نہیں پتا کتنی قیمت ہے۔ 1.5 لکھ نا ہویا سی۔ ہاں، 1.5 لکھ نا آیا سی۔ اب اتنے زور میں سی پئی گئی۔ پلاسٹک سی، پلاسٹک۔